السلام علیکم۔ دوستو، میں ہاں تہاݙے وسیب دا شاعر غلام مرتضیٰ اݨ کھٹ۔ دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے، خیریت ہے؟ انشاءاللہ تہاݙی خیر ہووے، اللہ تہاکوں آباد تے شاد رکھے۔ دوستو، ڳالھ جیڑھی تہاݙے نال کرݨ چاہندا، ڳالھ نویں کینی، ڳالھ ہر کہیں کوں سمجھ امسے میݙی ہے، تے ہر کوئی پہلے وی اینکوں سمجھدے، مگر اینکوں ہک دفعہ دہراوݨ میں لازمی سمجھدا پیاں۔ دوستو، ڳالھ اے ہے، میں اپݨے ریسرچ دے مطابق اتھاں غیرت ناں دی کوئی شے کینی۔ ہزاریں لوکیں چوں، کروڑیں لوکیں چوں کوئی نصیب والے انسان ہن، کوئی ہن، آکھوں کینی، ہن، جیڑھے کوئی غیرت ناں دی شے کوں اہمیت ݙیندن، غیرت کوں ایمان سمجھدن، اور غیرت ایمان دا حصہ ہے۔ اور اساݙے معاشرے دے وچ سب کجھ جیڑھا نا صرف مݙی ہے۔ جیڑھے بندے کنے پیسہ ہے، او بندہ ذہین وی ہے، او بندہ سوہݨا وی ہے، انہاں ساریاں ڳالھیں قابل قبول ہن۔ جیڑھے بندے کنے پیسہ کینی، کوئی ذہین کینی، کوئی سوہݨا کینی، اوندی کوئی ڳالھ وی قابل قبول کینی۔ تے دوستو، ٻہوں وݙی تکلیف تھیندی ہے۔ شعور والے لوگ، سمجھݨ والے لوگ، میکوں سمجھ نہیں آندی جو انہاں دی سوچ سمجھ کوں میں کیویں سیاݨا آکھاں، انہاں کوں کیویں ذہین آکھاں۔ اصلوں ہوں پاسے ول ویسن جتھوں چڑھدی کرنی ہووے، جتھوں لوگ زیادہ ہوون، جتھوں پروٹوکول زیادہ ملے۔ انصاف کوں نہ ݙیکھسن، انصاف دے کوئی تقاضے کوں اڳوں نہ رکھیسن۔ دوستو، دعا ہے اللہ دی بارگاہ دے وچ، اللہ تعالیٰ اساں سارے لوگوں کوں ایں عارضی زندگی کوں عارضی سمجھݨ دی توفیق عطا فرماوے۔ جݙاں ایں زندگی کوں عارضی سمجھسوں، پک اور سچ سمجھو میری ڳالھ کوں، اوں ویلے اساں غیرت وی کریسوں، اوں ویلے اساں سچ وی الیسوں، اوں ویلے خدا تے بھروسہ وی کریسوں۔ تے خدا وی ساݙی شاہ رگ توں قریب وسدے۔ خدا ساکوں 70 ماء کوں زیادہ محبت کریندے۔ میرے اللہ دا فرمان ہے کہ میں ہر انسان کوں 70 ماء کوں زیادہ محبت کریندا، ہر بندے دی میں شاہ رگ دے قریب ہاں۔ لہذا اے بہت بڑی گہرائی ہے۔ اللہ تہاکوں ڈھیر رزق نال نوازے۔ اللہ میرے الفاظ اپݨی بارگاہ قبول فرماوے۔ امید کرینداں کہ تساں پسند کریسو، چینل کوں سبسکرائب کریسو، کمال محبت دے ثبوت ݙیسو۔ السلام علیکم۔